منهنجي شعر جو عنوان آهي دعا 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 جيڪو چاهي ٿو مان ان کي مديني وڃڻ جي دعا ڏيان اهو ٻئي هٿ مٿي کڻي چئو سبحان الله. داتا جي در دعا آ ٻڌندو سخي سدا آ هي عرض پورو ٿيندو هي به مديني ويندو. داتا جي در دعا آ ٻڌندو سخي سدا آ داتا جي در دعا آ ٻڌندو سخي سدا آ هي عرض پورو ٿيندو هي به مديني ويندو هو به مديني ويندو جنهن کي گهري اڏائي هڪ منٽ ۾ پڄائي جنهن کي گهري اڏائي هڪ منٽ ۾ پڄائي اها ڳالهه جو مڃيندو سو ئي مديني ويندو سو ئي مديني ويندو ڪي ئي غريب ويا هن پئسن وارا پيا هن وري کوڙ اهڙا ماڻهو ايئرپورٽ مان موٽيا هن. منهنجي نظر مان اهڙا کوڙ سارا دوست گذريا آهن جن کي رب سائين تون ڪراچي مون احرام ٻڌرائي اڏرائي جدي مان وري واپس هيڏي موٽائي ڇڏيو نه پنهنجي گهر گهرائين نه حضور جي در جي حاضري نصيب فرمائين. سو اها ڳالهه هن شعر ۾ هيئن آندم. ڪي ئي غريب ويا هن پئسن وارا پيا هن وري کوڙ اهڙا ماڻهو ايئرپورٽ مان موٽيا هن من چاڪ ٿي پو چرندو رب پاڪ اوڏي گهرندو من چاڪ ٿي پو چرندو رب پاڪ اوڏي گهرندو رب تي جيڪو ڇڏيندو سو ئي مديني ويندو سو ئي مديني ويندو هر چيز تي آ قادر هن جي هٿن ۾ واڳان خوابن جو آهي مالڪ هن جون ٿي ننڊ جاڳان هر شيء تي آهي قادر هن جي هٿن ۾ واڳان هر شيء تي آهي قادر هن جي هٿن ۾ واڳان خوابن جو آهي مالڪ هن جون ٿي ننڊ جاڳان من چاڪ ٿي پو چرندو رب پاڪ اوڏي گهرندو رب تي جيڪو ڇڏيندو سو ئي مديني ويندو سو ئي مديني ويندو جيڪو لائيو تي ڏسي ٿو سبحان الله چوي ٿو جيڪو لائيو تي ڏسي ٿو سبحان الله چوي ٿو ان جو به وارو ايندو سو به مديني ويندو سو به مديني ويندو منهنجو يار لوڊ وارو فرمان آهي پيارو منهنجو يار لوڊ وارو فرمان آهي پيارو رب تنهن کي نه ڇڏيندو سو به مديني ويندو سو به مديني ويندو داتا جي در دعا آ ٻڌندو سخي سدا آ هي عرض پورو ٿيندو عبدالقيوم مديني ويندو عبدالسلام مديني ويندو داتا جي در دعا آ ٻڌندو سخي سدا آ هي عرض پورو ٿيندو آفتاب مديني ويندو هر هڪ مديني ويندو سائينء جو در ڏيکاري ستار شل سڀن کي هن سال ئي پڄائي محفل ۾ ويٺلن کي. ابا هاڻي ته سبحان الله ڪيو يار. سائينء جو در ڏيکاري ستار شل سڀن کي هن سال ئي پڄائي محفل ۾ ويٺلن کي سياري توڙي اونهاري پاڻي اکين مهاري سياري توڙي اونهاري پاڻي اکين مهاري سنگهڙ پيو سڏيندو هي به مديني ويندو هي به مديني ويندو داتا جي در دعا آ ٻڌندو سخي سدا آ هي عرض پورو ٿيندو هي به مديني ويندو هي به.